سلام عزیزلر، بیر آز ایسته‌میشدینیز کی، کامپینگلردن تست وئرم. من ایندی بوندان بیر تست وئره‌جه‌یم. یعنی شرط باغلاییرام. هانسی آدامین VPN-ی بو سرعتده اولسا، کامنت قویسون. فیلمین یوللاسین بیله‌مه، 100 گیگ اؤزومدن وئره‌جه‌یم بیله‌سینه. اگر بو سرعتلیکده اولسا. گئدک سرعتینه. خوب. بو پلن ویژه‌میزدیر. باخ سن پینگه. پینگ زیر 100. هانسی لوکیشنی وورسان وور. هر شئی آپدیت ائله‌ییندی. خوب. بورادان وصل اولاق. اینستا. دئیه ریفرش. سن هانسین؟ از سر دویست. دئیه ده ریفرش اکسپلورر. هانسی VPN سرعتی بو جوردور، واقعاً؟ سن هانسی برنامه‌نی آچسان آچ. یوتیوب، اینستا. گتیر منه باخماز. Xero helps me take my business anywhere I want. سرعته. هر کسین VPN-ی بو سرعتلیکده‌دیر، دئسین، کامنت قویسون، تست یوللاسین بیله‌مه، 100 گیگ ائله وئره‌جه‌یم.